سڄݨو السلام علیکم، تہاݙے محبتیں دے وچ جناب اختر عبرت حاضر خدمت ہے۔ اڄ میݙے سامݨے ݙیہدے کھڑو سو ݙو نوجوان وٹیندے سٹیندے کھڑن، میݙے پراݨے زمانے دی ڳسنی جیکوں آہدے ہن، ڳسنی نلی ٻہاݨ کوں آہدے ہن۔ او اڄ ݙوہیں نوجوان ہن پئے، اپݨے زور چریندے کھڑن، ڈھولے چھکیندے کھڑن۔ امید ہے انہیں راجن پور دا پیٹ چاتے، اے پوری اپر پنجاب تک معروف ہن، پورے پاکستان وچ، ہندوستان دے وچ وی ڳسنیاں ٻہہ کے تقریباً تقریباً جیت آئے، امید کریندوں۔ جناب چڑی مار مقصود تالپور صاحب، جناب عابد امرت لغاری صاحب، ساݙی اڄ محفل دے وچ ڳسنی ٻہسن اور اپݨے وچاک طاقت دا، زور دا، جوان ڳبھرو ہووݨ دا ثبوت ݙیسن۔ اساں انہیں کولوں وچاک آکھسوں کہ اپݨے پڑ اچ دوستو ٻہہ ونڄو اور اپݨی طاقت دا مظاہرہ کرو۔ ساݙے کول ایں ٹائم کیمرہ مین جناب اسامہ خان لغاری موجود ہن اور اے انہیں the recording through چلدی پئی ہے، لائیو پروگرام چلدا پئے، اساں انہیں دے منصف تھیسوں۔ نوجوانو، ٻہہ کے اپݨی زور ݙکھیسو۔ بے ایمانی نہیں کرݨی۔ بے ایمانی کوڑ، بے ایمانی نہیں کرݨی۔ بے ایمانی نہیں کرݨی۔ بالکل بے ایمانی نہیں کرݨی۔ سودھا ہتھ ݙیوݨا، سودھا ہتھ ݙیوݨا۔ اے اتھاں، اے ہتھ کوں اتے رکھ، اے کوں تلے ولا وا۔ اے گھن۔ اے تلے رکھ، اتے ہتھ کوں گھنیندا پئیں۔ نہ، میں پکڑیساں اتھاں۔ اے ڳئی ڳسنی۔ زور متر کہیں دا نہیں ہوندا۔ ڳسنی ڳئی ہے۔ ڳسنی۔ چھٹ ڳئی ہے، چھٹ ڳئی ہے، چھٹ ڳئی ہے۔ چھٹ ڳئی ہے۔ میرے خیال وچ او ہر کہیں دا ہک طریقہ ہوندے۔ اے فن ہے یار، اے نہیں ہوندا۔ اے بھائی جان، فن ہے یار۔ بزرگاں کولوں سبق گھدی کھڑے ہو، او ݙاڈھے ہوندے نے۔ چھوٹی نہیں، چھوڑو۔ او طریقہ۔ اچھا، تو اپݨا فن نکال۔ اچھا، میں نکال۔ ہاں، اے۔ تو اپݨا فن نکال، ایسے۔ اے سئیں، عابد امرت صاحب بالکل جیت ڳئے، او اپݨے فن دے نال، اپݨے زور دے نال چھوڑا۔ او ہتھ نکال میں۔ اچھا، گھن۔ ہاں، گھن۔ زور جوانے دا، زور جوانے دا۔ ہاں۔ زور جوانے دا۔ ہاں، ٹھیک ہے۔ برابر، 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 برابر۔ اے یار، کیا ہے یار؟ سڄݨو، عابد امرت نے اپݨے خوبصورت ہک اپݨا ڈھنگ ورتیندے ہوئے استاد نے ݙسیا ہویا کہ اوں سڄی اوندی ٻانہہ تے چا کڑا ݙتے۔ واہ واہ۔ جتھاں کمزور تھئے، اوں نلی چھوڑ ݙتی ہے۔ عابد امرت نے ہتھ گھن گھدے، او کامیاب تھی ڳئے۔ ولا ایویں زور ݙکھیندے ہوئے چڑی مار نے عابد امرت دی وچاک ڳسنی پکڑی ہے۔ واہ واہ۔ عابد امرت نے اوندی ڳسنی پکڑی ہے، انہیں وی اپݨے استاد دا ݙسیا، گدڑیاں کڈھن سی، کھساوݨ دی کوشش کیتی سی، ہیݨا تھی ڳئے، لجی تھی ڳئے۔ لہذا نوجوان ݙوہیں برابر ہن اور انہیں کوں پڳ ݙتی ویسی تھوڑی دیر بعد۔